امریکہ ءِ ایران ءِ سرا زمین چیر ءَ تباہ کنوکیں بمبانی ارش۔ دوشی ایرانی ساعت 2:30 ءَ امریکی جنگی بالی گراباں ایران ءِ سئے دمگ فردو، نتنز و اسپہان ءِ ایٹمی سلاہ جوڑ کنوکیں بنجلانی سرا ارش کتگ۔ اے ارشانی تہا زمین چیر ءَ تباہ کنوکیں بمب GBU-57 MPO اولی براں کارمرز کنگ بوتگ انت۔ زمین چیر ءَ تباہ کنوکیں بمب MPO چی انت؟ اے بمب ءِ زور 13,000 کلوگرام انت۔ اے بمب 60 فٹ کنکریٹ و 200 فٹ زمین ءِ تہا پترت و ترکت کنت۔ اے بمب ایوک چہ اسٹیلتھ بمبار B-2 اسپرٹ بالی گراباں دور دیگ بیت۔ B-2 بالی گراب کمپنی ءِ ردا جنگی بالی گراب 18,000 کلوگرام ءِ زور ءَ زرت کنت۔ ہالانی ردا اے بالی جنگی گراب چہ یک برے تیل کنگ ءَ 11,000 کلومیٹر سپر کت کنت۔